بريزيدنت إسياس أفوركي أب حبرات إمارات العرب زكايدو ناي 4 معلتات ناي سراح مبصح فتسيمو لومي حمشت طري أب ساعات دحر قطر تمليسون بريزيدنت إسياس وراس عرات أبو زابن مقتل لعلواي أزاز سراويت حبرات إمارات العرب الشيخ محمد بن زايد آل نهيان بكلتا طري أب زكايدو وركب أب معبالنا حبرا وربحات زقلقل حونتاو زمدنان شركنتاو متحبارن بسفيحو كمزتي يذكر بريزيدنت إسياسن الشيخ محمد بزيكازين كلتي وغناتا بزقدسو زباون أهقراون معبالتاتون حسابنا حساب تلواويتهم أب زبعن سباتران وهدتن مشارقتن حبرتسبن أب محيال ودابن عامتاتن منسيات زقمقم ركب تقايدون أبتي ترانا بركتون شماغلتات عرق منسيات أكلات منقستن حبرتسبن أب قداي منسيات نمو وهادن نمدنفع عن استقبر عقيبة أما حدار زبعن سباتو علي محمود أب زسمع مخفت قال نزبلت أنزل على نوتسيت تزمدنا زيادة كعبن كعمقن التحساسيبون حلا فهمة متزوع عن سبعة أعزاز برقة أبدماش ما قلا عروق منسياتنا أكلات منقستن جنبارنا بهلوت أجاتات مركز زجبرو أبركتو منسياتنا معباي بايتاز فترو كمون أب كل مداون فتات زواسو بمخانم ترام عزز مخان قليتون أبتركب أب كتما كرن عتكليدان إلى برعد أسمات هابورو حمل مالو على حال ملبسون بمشارق تسرع زلو مزناجم أكلات منسيات أب درجة مزام كم زركبو بريهم أبز واقعش باركاب استجابرت مسألة أخيوة أب كلتاشن 16 كتجبروا توتينهم زنور مدبات سراح زعبي كفالهم كم تسالة تحبيرون أكايد سراح من محدار زواقعش باركا أتو عمر محمد موهاد أكلت منقستن جنبارن بزل على كدفالو كم زد اللي بمتكاس محبر أب كلتاشن 10 كتجبر كابز حنت تصم مدبات أبتم كدم علم زغل صغيتو كسرحت حساسيبون مختل أبو منبر هكراو محبر منسيات تمارن إيرترا أو عقباي برها بجدو منسيات أبي كل مدايات بقعات مقبارهم مستقيلة عرض التبابع وتصيد كم طرق بتقيسون نزل على وتصيد زي تحللت عرض ككالا زخاخيرون هاجراو محبر دكانستي إيرترا جنفر جوبا قدامي جوباي واقانيو كابت بوتاز بتصحنا حبريتا بملكا تصاب تداليلو غير مسكل غرت غير كقربايو أبو أحمد جابيت كل شحن 15 مسراتي وعلى زكاية هجروا محبر دك أنستي إرترا أنفر جوبا صندو نحيال ودابة هجروا محبر دك أنستي إرترا أب جنبار وصاي بالزبل تيما بثلاثين حد تحساس قدمي جوباي واقانعو أبتي كل تميت دك أنستيو جوباي نثاثن عدمات جايشن تساتفو جوباي أمباسادر إرترا بريبابليك دوب السودان أتو يوهانس تخلي ميكائيل أبزس معقال أب نقحات استمرقصه ودابة مسرت نايتي كبصح زل علامه مخانو بمجلاص اب ريبابليك دوب السودان زنبرا إرتراويان دق انستيو حيال طرنافه هليون بمنገዱ ቢለን ንመሰላትን ክቃለሳን ኣብ ሃገራዊ መደባት ኣበርክቶን ክዕዛን ፀዊዑ ኣብ ዝሓለፈ ክልተ ዓመታት እቲ ጨንፈር ከምቲ ዝድለ ከም ዘይነጠፈ ዝጥቀሳ ኣምባሳደር ዮሃንስ ዕላማ ናይዚ ጉባኤ ድማ ብቐንዱ ንዜናዊ ሃልኪ ዘይኮነ ነቲ ማሕበር ናብ ኣድማዒ ውዳበ ንምቕያሩ ከም ዝኾነ ገሊጹ أدنبر هجروا محبر دكانستي إرترا ጨንፈር ጁባ ወይዘሮ ሉላ ተስፋ ህይወት በወገና ውዳበ ሓይሊ ዝድርዕን ኣብ ዓወት ዘብፅሕን ቀንዲ ረቋሒ ስለ ዝኾነ ኣባላት ብንቕሓት ተሳትፎኦንን ጥርናፊኦንን ክሕይላ ብምዝኻር እቲ ውዳበ ዝያዳ ክድልድልን ኣድማዒ ክኸውንን ናይ ኩሉ ሓላፍነት ምዃኑ ኣነፂራ ወከልቲ ማሕበረኮምን ምንቅስቓስ መንእሰያት ህዝባዊ ግንባር ንዲሞክራሲን ፍትሕን ብወገኖም ኣብ ዘስምዕዎ ናይ ምሕዝነት ቃል ደቂ ኣንስትዮ ፍልጠተንን ንቕሓተንን ኣበሪኸን ኣብ ፖለቲካዊ ቁጠባውን ማሕበራውን መዳይ ቀንዲ ተወሳእቲ ክኾነ ዝካየድ ፃዕሪ ንምዕዋት ካብኦም ዝድለ ኣበርክቶ ክገብሩ ድልዋት ምዃኖም ኣረጋጊፆም ተጋባእቲ ኣብ ዝሃበኦ ርእይቶ ኣብ ስራሕ ዘጋጥም ፀገማት ቁልጡፍ ፍታሕ ክናደየሉ ነዚ ንምስማር ድማ ደቂ ተባዕትዮ ዝሳተፍዎ ሓበራዊ ዘተ ክካየድ ዝብልን ካልእን ርእይቶታት ኣቕሪበን
ኣብ ማእከል ፊስቱላ መወከሲ ሆስፒታል ዝዋደው ካብ ዝተሓከማ ደቂ ኣንስትዮ 99 ሚታዊት ሓውየን ናብ ንቡር ህይወተን ከም ተመልሳ ክኢላ መወልዳን ዶክተር ሃብተ ሃይለ መለኮት ሓቢሩ ዶክተር ሃብተ ነዝሓበረ ነበርቲ 4 ምሕዳራት ከባቢ ከተማ መንደፈራ ማለት ዓዲ ባሪ ዓዲ ወግሪ ዓዲ ሓረን ሓድሽ ዓድን ኣብቲ ማእከል ንዝእለያ ዘለዋ ደቂ ኣንስትዮ ኣብ ዝበፅሕሉን ዋታዊ ሓገዝ ኣብ ዘበርከትሉን እዩ እቲ መደብ ብሰንኪ ድሕር ልምድታትን ዕጉት ሕርስን ግዳይ ፊስቱላ ዝኾነ ደቂ ኣንስትዮ ጎኒ ጎንቲ ኣብቲ ሆስፒታል ዝግበረለን ሕክምናውን ማሕበራውን ናብዮት ሞራላውን ዋታውን ደገፍ ንምግባር ዝዓለመ ምዃኑ ሓላፊት ሓማደ ኣብቲ ንኡዘባዊ ዘሮ ርግበ ባርያ ገብረ ሓቢራ ታለይቲ ብወገንን ብህዝብን መንግስትን ዝግበረለን ዘሎ ኣጠላልያ ብምስጋን ብዝተፈላለዩ ምክንያታት ግዳያት ፊስቱላ ዝኾነ ደቂ ኣንስትዮ ናብቲ ማእከል ብምምፃእ ክፍወሳ ፀዊዐን ኣብታ ኣጋጣሚ በፃሕቲ ኣስታት 30,000 ናቕፋ ዝግመት ናውቲ ፅሬትን ክዳውንትን ኣበርኪተን ብኻል ወገን መንስያት ዞባ ደቡብ ኣብ ጥንታውን ታሪኻውን ቦታታት በለውከሎ መጠራን ከስከሰን ዑደት ኣካይዶም ንሳቶም ኣብ ዝሃቦ ርእቶ ብጥርኑፍ ዝውደብ ዑደት ንምዕባለ ዘቤታዊ ቱሪዝም ሓጋዚ ምዃኑ ብምሕባር ቤተ መዘክር ኤርትራ ንምዕቃብቲ ቅርስታት ብዕቱብ ክሰርሕ ተላብዮም ኣብ ንዞባ ቆሮራ ተጀሚሩ ዘሎ መስርሕ ምዝርጋሕ ኣገልግሎት ተንቀሳቐሲ ቴሌፎን ክቃላጠፍ ነበርቲ ሓውሲ ከተማ ኢማህሚመ ሓብቲቶም ኣብ ሓፂር ግዜ ተጠቀምቲ መሰረታዊ ማሕበራዊ ኣገልግሎት ክኾኑ ከም ዝዋቕዑ ዝጠቕሱ ወሃብቲ ርእቶ ፀገሞም ኣገልግሎት ቴሌፎን ዘይምህላው ጥራይ ምዃኑ ብምሕባር ተበጋጊሱ ዝነበረ ዕማም ንምስላጥ ካብኣቶም ዝሕተት ንምምላእ ዘለዎም ቁርብነት ኣረጋጊፆም ንዞባ ቆሮራ ብጎቦታት ዝተኸበን ስንጭሮታት ዝበዝሖን እኳ እንተኾነ መንግስቲ ኣገልግሎት ቴሌፎን ንኽረኽቡ ዝጀመሮ ህንፃዊ ስራሓት ኣብ መፈፀምቱ ክበፅሕ ዘሎም ትፅቢት ገሊፆም ኣማሕዳር ንዞባ ቆሮራ ኣቶ ሳልሕ መሐሙድ በወገኑ ህዝቢ እቲ ከባቢ ተጠቀመ ኣገልግሎት ተንቀሳቐሲ ቴሌፎን ክኸውን ብዝወፀ መደብ መሰረት ነቲ ትካል ዘገልግል ኣብ ማህሚመ ክስራሕ ዝፀንሐ ህንፃ ካብ ዝዛዘም 4 ኣዋርሕ እኳ እንተሕለፈ ምዝርጋሕ መስመር ግን ስለ ዝተዳናጎየ ኤሪተል ንምቅልጣፉ ክሰርሕ ፀዊዑ